السلام علیکم، پروگرام اسٹوری لائن 360 ءَ من بنش بخش شمارا وش اتک گوشاں۔ مروچی مئے اہمیں ٹاپک اے پروگرام ءِ تہا بزاں کہ غذائی قلت، ہما کہ مئے آؤکیں پدریچ ءَ سک باز متاثر کنگ ءَ انت۔ بلوچستان ءَ غذائیت ءِ کمی ءِ شکار چکانی کساس تشویشناک حد ءَ داں گیش بوتگ۔ سرکاری سروے ءِ ردا صوبہ ءَ 18.9 درسد زاگ غذائی کمی ءِ آماچ انت۔ حکومت بلوچستان ءَ جاورال گرودار کنگ ءِ واستہ صوبہ ءَ نیوٹریشن ایمرجنسی وَ جتگ، بلے 4 سال گوزگ ءَ پد فنڈز ریلیز کنگ نہ بوتگ انت۔ چوکہ اے حوالے ءَ چہ خوراک ءِ عالمی پیمانے ءِ حساب ءَ پاکستان ءِ شمار کہ دنیا ءِ ہما 50 ملکانی تہا بیت کہ آ باز غذائی عدم تحفظ ءِ شکار انت۔ یک سروے ءِ ردا کہ 2018 ءَ بلوچستان ءِ 49.3 درسد آبادی غذائی عدم تحفظ ءِ شکار انت۔ نیشنل نیوٹریشن سروے ءَ صوبہ ءَ 5 سال ءَ داں 18.9 درسد چک باز غذائی قلت ءِ شکار انت ءُ 46.7 چک ءِ قد وزن وتی عمر ءِ حساب ءَ نہ انت کہ صوبہ ءَ 48.5 درسد چک ءَ ہون ءِ ہم کمی انت ءُ 40.6 درسد چک کہ وٹامن اے کمی انت۔ ءُ انوگیں اے بدتریں سیلاب ءَ کہ جو جاورال ءِ اے حالات ءَ مزید خراب کتگ کہ شد ءُ گژن ءُ غذائی عدم تحفظ ءِ اے پیمانہ کہ باز حد ءَ داں متاثر انت۔ مئے اے حوالے ءَ چہ گیشیں گپ ءُ حال کنیں۔ نیوٹریشن پروگرام ءِ ڈائریکٹر شبیر مینگل صاحب گوں ما گپ ءُ حال کن۔ السلام علیکم واجہ۔ وعلیکم السلام۔ واجہ باز منتوار ٹائم دیگ ءِ واستہ۔ انچو کہ مروچی مئے پروگرام ءِ ٹاپک غذائی قلت ءِ نیوٹریشن ءِ حوالے ءَ چہ شما کہ اے پروگرام انعقاد کتگے، شما اے بگشے کہ انو اے حالیہ جو سیلاب بیتگ اور ایشی ءَ چہ غذائی قلت ءَ استی سر چست کتگ، باز مزنیں تشویشناک حد ءَ کہ نیوٹریشن کمی ءِ چک اضافہ بوتگ۔ اے حوالے ءَ چہ نیوٹریشن ڈائریکٹوریٹ محکمہ صحت ءَ چے اقدامات زرتگ؟ جی میڈم، اے سلسلہ ما عرض ایشے کہ اوورآل سچویشن بلوچستان ءِ توکا تو ایمرجنسی نیوٹریشن حوالہ، لیکن سیلاب ءِ پدا کہ است نیوٹریشن کنڈیشن مطلب مزید ورس بوتا۔ ایشی واسطہ مئے directorate nutrition by support of UNICEF and WHO, especially UNICEF, تو ما اے درائیں ضلع کار کنگ ءَ اور اسپیشلی نصیر آباد، جعفر آباد، جھل مگسی، ڈسٹرکٹ صحبت پور اور لسبیلہ، ایشی ءَ علاوہ مئے دگہ نو ڈسٹرکٹ ہستا، ہماہیں توکا ہم کار چلگی۔ اور نی انشاءاللہ عنقریب فرسٹ رندا پہلی ءَ پدا 1 دسمبر ءَ تو انشاءاللہ ما مزید پنچ ڈسٹرکٹ ءَ کار شروع کنگ۔ ٹھیک ہے۔ یکے تو اے ڈسٹرکٹ کچھی، سبی، خضدار، خاران اور موسی خیل۔ تو ہیلتھ نیوٹریشن ڈپارٹمنٹ وتی کار ءَ کنگ ءَ، ما ڈونرزاں قائل کنگ ءِ کوشش کنگ ءَ کہ دگہ ہرچی مئے ریمیننگ ڈسٹرکٹ ہست، آہاں توکا ہم کار شروع بی۔ واجہ، انچو کہ تو گوشگ ءَ ات کہ استی ایمرجنسی، نیوٹریشن ءِ حوالے چہ ایمرجنسی ہم نافذ کنگ بوتگ، انچو کہ 2018 ءَ استی حالانی مطابق 2018 ءَ نیوٹریشن ایمرجنسی نافذ کنگ بوتگ، بلے بدبہتی ءَ کہ 4 سال گوزگ ءَ پد اے حوالے ءَ چہ ہچ وڑیں فنڈز ریلیز کنگ نہ بوتگاں۔ فنڈز ریلیز نہ بوہگ ءِ چے سبب ایں؟ اے تو پروونشل گورنمنٹ ءِ کار ءَ، ما آلریڈی، منی تو ادا پوسٹنگ ریسنٹلی بوتا، تقریباً 2-3 ماہ بوگیں کہ ما آتکا ادا وتی چارج زرتا، لیکن ایشی مئے PC-1 جوڑ بوتگیں اور PC-1 already submitted ایں ہیلتھ ڈپارٹمنٹ ءِ through P and D department ءَ۔ لیکن گورنمنٹ آف بلوچستان ءَ خاص لیکن ابید فنڈ ءَ شما چون کار کنگ ءَ؟ شمارا ہچ مشکلات درپیش نیائے کہ شما وتی کار ءَ جوانی ءَ کنگ ءَ؟ بالکل مشکلات ءَ، ڈائریکٹریٹ ما فیس کنگ ءَ مشکلات ءَ، پرچے کہ ڈونر ایجنسیز ءَ ہر، مطلب آ تو مارا ڈونیٹ کنگ ءَ، کم باز ہمے کار ما، مئے کار چلگ ءَ۔ باقی ڈائریکٹر خود ڈیفیشنٹ ایں، دگہ مئے سرا اسٹاف یا بجٹ کوئی خاص ہچ نہیں۔ اے گورنمنٹ ءِ کار ءَ، گورنمنٹ مئے PC-1 ءَ اپروو کنت تاکہ بہتر طریقہ ءَ درائیں مطلب 34 ڈسٹرکٹ ءَ ما کار شروع کنوں۔ اچھا، واجہ انچو کہ بلوچستان ءَ نیوٹریشن ایمرجنسی تناظر ءَ گورنمنٹ و پارٹنر ادارہ مالی معاونت ءَ چی یک انسانی وسائل تیار کتگیں انسانی وسائل، آئی کیپیسٹی بلڈنگ ءَ کروڑا روپے خرچ کنگ بوتگ۔ شما بگوشتا کہ ہیلتھ ڈپارٹمنٹ ءِ حوالے ءَ چے مزید کار کتا؟ چے ہیلتھ ڈپارٹمنٹ ءِ حوالہ؟ جی، جی۔ ہیلتھ ڈپارٹمنٹ ءِ حوالہ مطلب نیوٹریشن ءَ ہٹ کے اگر تو ہیلتھ اوور آل سچویشن ءَ جست کنگ ءَ تو ہیلتھ ءَ مطلب فی الحال ریہیبلیٹیشن واسطہ مارا کو چیزیں خاصیں نظر نیاتکا کہ ریہیبلیٹیشن واسطہ مطلب گورنمنٹ آف بلوچستان ءَ یا ڈونر ایجنسیز ءِ تھرو کرتگ۔ تو فی الحال ہما حال ہے۔ بہرحال گورنمنٹ آف بلوچستان ڈونرز ءِ تھرو وتی نیمگا مطلب میڈیسن ءِ ایشیا ہیں، مطلب اے تو کارا کنگا، ایمرجنسی توکا کار کنگا، لیکن خاص فی الحال مطلب ریہیبلیٹیشن دوبارہ ہمیں ہیلتھ فیسلٹیز ءَ جوڑ کنگ ایشیا ہیں کار فی الحال ما نہ دیستا وتی چے وزٹ ءِ دور۔ اچھا واجہ، نیوٹریشن ایمرجنسی ءِ تناظر ءَ نیوٹریشن ڈائریکٹوریٹ ءَ انو تا انو داں چنچو ڈونر کانفرنس کتگ؟ اور اے رنگ اسپیسیفک ما ترا گوشت نہ کنی، البتہ ایشے کہ ما کہ بجٹ ءَ جوڑ کنگ ءَ ڈسٹرکٹ وائز، ہر ڈسٹرکٹ ءَ کہ مارا مطلب اے اجازت ملگ ءَ کہ فلانا ڈسٹرکٹ ءَ شما کار بکنے، ہمائی واسطہ پدا ما بجٹ مجٹ ءَ یونیسیف ہواری ءِ سرا، یونیسیف مئے سرا پجی ءَ نندگ ءَ اور ما ہمے چے ہرچی مارا اضافی مردم زورگی ہے یا باقی کموڈیٹیز وغیرہ آ وت پے کنگ ءَ مارا دے، ما صرف چے ہرچی مارا ملگ ءَ مطلب ہما ما ڈسٹرکٹ ءِ توکا کار کنگ ءَ، امپلائیز ءِ مطلب سیلری ءِ ہمام یونیسیف ءِ طرف اش کئے، مطلب ڈائریکٹ دے ایشاں ٹرانسپورٹیشن ءِ چارجز وغیرہ دگہ مئے واسطہ مطلب ایرگا نہ کہ مارا اے ڈالر ءَ دئیگا یا پیسہ دئیگا۔ ٹھیک ہے واجہ، انچو کہ تو گوشگا ات کہ استے بازیں ڈسٹرکٹانی توکا شما وت کار کنگا اتاں کہ جوانیں گپے۔ 2018 ءَ چہ ما گندے کہ نیوٹریشن ایمرجنسی نافذ کنگ بوتگ، بلے انو چہ کہ آ نارمل یک وہدے بوتگ کہ نارمل حالات بوتگاں، آ وہدے ایمرجنسی نافذ کنگ بوتگ اور انو سیلاب ءَ تو مزید استے اے تشویشناک حد ءَ اضافہ کتگ۔ شما چے گوشے کہ شمئے کار استے مزید کجام کجام لیول ءِ سرا کنگ بوگے اور مزید کجام لیول ءَ کنگ لوٹیتی اور گورنمنٹ شمارا چے سپورٹ ای؟ گورنمنٹ ہچو تھا ایشیا چے بچار کہ گورنمنٹ ہچو سمجھ ما وت گورنمنٹ آں۔ جی۔ ما گورنمنٹ ءِ نیمگ ءَ گورنمنٹ ءِ ریپرزنٹیٹیو آں، ڈائریکٹریٹ نیوٹریشن گورنمنٹ ءِ ڈپارٹمنٹ ءِ۔ تو ما کہ ہرچی کار کنگ ءَ ہمے یونیسیف مطلب ڈونر ایجنسیز ءِ سپورٹ ءِ توکا۔ تو فی الحال مطلب درائیں اے رنگ بچارے کہ مطلب کوریج نہ بوگ۔ یک ڈسٹرکٹ ءِ آئیں سرا ما تقریباً یا 10 مطلب ہمیں واجہ شمئے توار مئے کرا شری سرا آئیگا نہیں۔ اگاں بہتر بیتے کہ شما یک شری جاگہ یا بوشتے تاکہ شمئے توار مئے کرا شری سرا بیتی مہلوک ءَ سر بہ بی۔ ما ترا ساری ءَ گوشتگ کہ ادا مئے کہ آفس ایں، خیال میں پشتا کو جیمر میمر آں چے ادا کمیں۔ جی، جی۔ ٹھیک واجہ، ما تئی گونا دوبارہ کانٹیکٹ کنگ ءِ کوشش کنیں۔ پروگرام ڈائریکٹریٹ واجہ شبیر مینگل مئے گونا گپ و حال کنگ ءَ، گپ و حال شما دلگوش کو، چونکہ آئی ءَ گوشت کہ مئے ڈسٹرکٹ وائز کہ انی استی مئے پروگرام کہ اودا برجاہ ایں، حوالے ءَ چہ ما گامگیج ہم زورگ ءَ ایں۔ چونکہ مئے سوال آئی ءِ گونا پدا ہمیش ات کہ 2018 ءَ چہ وہدے کہ اے تشویشناک حد ءَ دا انو ایشی ءَ نیوٹریشن ایمرجنسی ءَ کہ سر چست کتگ، 2018 ءَ وہدے کہ حکومت بلوچستان نیمگا چہ نیوٹریشن ایمرجنسی نافذ کنگ بوتا تو آئی ءَ چہ 4 سال گوزگا پد انگت تک اشانا استی فنڈز حکومت نیمگا چہ ریلیز کنگ نہ بوتا کہ وتی کارا جوانی وڑیا برجا بداراں۔ وہدے کہ فنڈز نہ رسیتی تو اے سوال لازم دیما کہتے کہ ابید فنڈزاں اے چوں وتی کارا دیما برگیاں اور کجام کجام انچیں کار کنگیاں کہ ابید فنڈزاں گوں کنگ بواگا ایں اور کجام لیول کاراں آ کنگیاں۔ انچو کہ پاکستان ءِ تہا کہ پاکستان ءِ شمار کہ دنیا ءِ ہما 50 ملکانی تہا بیتے کہ اودا باز غذائی عدم تحفظ ءِ شکار ایں۔ اور آئی ءِ تہا اگاں ما بلوچستان ءِ گپا بکنیں تو بلوچستان ءَ 2018 ءَ کہ استے نیوٹریشن ایمرجنسی نافذ کنگ بوتگ، یعنی کہ یک عام سے حالات یا یک نارمل وہد یا کہ اے وڑیں سچویشن بوتگ تو مزید انی سیلاب ءِ تباہ کاری ءَ مزید استی تشویشناک حد ءَ شے گیشی بوتگ۔ بلوچستان ءِ کہ 49.3 فیصد آبادی غذائی عدم تحفظ ءِ شکار ایں۔ اے حوالے چہ مئے گپ و حال بیتی ڈاکٹر امداد بلوچ صاحب ءِ گونا کہ ماہر صحت اور آئی ءَ ہم استی وتی ڈسٹرکٹ ءِ تہا بازی جاہا، چونکہ نیوٹریشن ءِ حوالے چہ اسپیشلی کار کتگ، تو آئی ءَ چہ ما جست کنیں کہ اے وہد ءَ استی نیوٹریشن ءِ چے چے استی مسائل دیما پیداک آں اور انو کہ سیلاب ءَ کہ تباہی، سیلاب ءِ تباہی بوتگ تو ایشی ءَ چہ استی مزید چے کار کنگ لوٹیت۔ السلام علیکم ڈاکٹر امداد صاحب۔ وعلیکم السلام۔ واجہ باز منتوار ٹائم دیگا۔ شما چی گوشتا کہ ما گندے کہ بلوچستان حکومت ءَ 2018 ءَ چی نیوٹریشن ایمرجنسی نافذ وا کتگ، بلے بدبہتی ءَ کہ 4 سال گوزگا ابید فنڈز آئی ءِ ریلیز کنگ نہ بوتگاں۔ حکومت ءِ کار ءَ شما چون چارے اودا وتی ڈسٹرکٹ ءِ تہا، انچو کہ شما وت ہم نیوٹریشن ءِ حوالے ءَ چی کار کنگ ءَ، مزید چی کار کنگ لوٹی؟ جی، باز منتوار شمئے کہ منا موہ داتا شما کہ بیاں وتی رائے بدیاں ادا۔ اصل ایش انت کہ اے وقت ءَ بلوچستان ءِ تہا مئے کہ کسانیں چک استاں و جن آدم استاں، ایشانی نیوٹریشن ءِ کہ صورتحال استیں، آیانی تہا کہ انتہائی شدید خوراک ءِ کمی استیں، صورتحال باز ہی یک بحرانی صورت ایں۔ جی۔ اے حوالہ چہ کہ یک وقت بلوچستان پیش آ چہ ما وت ہم مختلف ادارانی نیمگا چہ ہمیں اسسمنٹ وغیرہ کتگا، صورتحال انچونا کہ بعض کمیونٹیز انت 40 فیصد، 40 درصد استیں، گونڈوانی تہا، چکانی تہا استیں، چے بوتا، غذائی کمی بوتا اور اے یک انچون بلائیں ٹاپک کہ ایشی سرا باز تفصیل گپ بوت کن، بلے من ٹو the point شمئے گپ سرا کن۔ کوئسچن سرا کہ شما وت گوشگا کہ 2008 ءَ چہ اگہ نیوٹریشن ایمرجنسی جنگ بوتا، ایشی ءَ چہ پد ہم باز چست و ایر گورنمنٹ ءِ نیمگا چہ بوتا، لیکن انی ہم اگہ شما کائے ما وت شتگاں یک یک ہلکا میتگا، مئے چکانی حالت باز خراب ایں۔ آنی تہا مئے جند اسسمنٹ ءَ استیں، ہما کہ دور درازیں، ہما دیریں علاقہ استاں، ہما پسماندہ غربت شکار علاقہ استاں، آنی تہا گورنمنٹ وا گوشی 19 پرسنٹ، 19 فیصد، 19 درصد یک غذائی کمی ہے، بلے ما انچن جاگہ استاں، مئے انچن تحصیل ڈسٹرکٹ استاں کہ آنی تہا مور دین 50 پرسنٹ، 50 درصد یا زیادہ مخلوق است غذائی کمی شکاراں۔ تو اے صورتحال ءَ بچار، پدا گورنمنٹ اقدامات ءَ بچار، بالکل ہی من گوشاں کہ نہ صرف ناکافی بلکہ غلط ڈائریکشن ءَ، غلط سمت ءَ۔ تو اے وقت ءَ مارا، ما استیں ایز اے پبلک ہیلتھ چے کہ آئی اسٹوڈنٹ ایں، ما انڈیکیٹرز چاراں نا کہ اے وقت ءَ گورنمنٹ ءِ کجا کجا استیں، اگاں مارا گوش بکناں نا، ما یک مردم ءَ، یک گورنمنٹ، یک ذیلی ادارہ، اے چیا نہ دیاں، ڈوہا نہ دیاں، بلے گورنمنٹ ءَ گوشاں کہ اے وقت ءَ مارا گوشگ بہ بی کہ ہما کہ چک استاں کہ ہمانی سویئر ایکیوٹ مال نیوٹریشن بی کہ ود کمپلیکیشن، آنی واسطہ استیں، ہما ریکوائرمنٹ ایش کہ اسٹیبلائزیشن سینٹر بہ بائیں، پیشنٹ سینٹرز، اے کجا کجا استاں، کجام کجام ڈسٹرکٹ ءَ، کجام کجام آر ایچ سی ءَ، بی ایچ یو ءَ، کجا کجا استاں۔ اور اے وقت ءَ مئے نظر ءَ استیں، اے وقت ءَ فنکشنل ہچ جاگہ نہ ایں کہ یک چکے کہ آ سویئر ایکیوٹ مال نیوٹریشن بی، آئی ءِ ہمراہی ءَ، آئی ءِ پجی ءَ استیں، آ دومی یک نادراہی بی، آ استیں آن دی ورج آف ڈیتھ، کہ آ استیں بالکل ما اگر اسٹیبلائزیشن سینٹر ءَ سر کنگ مہ بی، آ استیں مری چک۔ تو ایشانی واسطہ کجا استاں سینٹر؟ من نہ سمجھاں کہ بلوچستان ڈسٹرکٹ ءِ تہا جاگہ استاں، اے استیں وجود ہم داراں۔ اور دومی استیں کہ او ٹی پی سینٹر استیں، یک دومی نے گورنمنٹ ءِ، اور باز محنت کنگا نیوٹریشن ڈائریکٹریٹ ءِ ہمیں کہ مئے ذمہ وار استاں، او باز قابل سنگت استاں کہ کنگا، بٹ او ٹی پی کہ آؤٹ پیشنٹ ٹریٹمنٹ پوائنٹ ما گوشاں، یک وے باز کم ہر جاگہ اسٹیبلش کنگ بوگا۔ سیکنڈلی کہ ہما کہ مئے جو ڈیموگرافی استیں، آئی مطابق او ٹی پی ہچ مئے درد ءَ نہ وارت۔ اے است پدا ہما چکانی واسطہ ہیں کہ ایکیوٹ مال نیوٹریشن شکاراں، بلے آنا دومی کمپلیکیشن نیست ہیں۔ اچھا، تھرڈ میں کہت کہ supplementary feeding program. Supplementary feeding program is to prevent severe acute malnutrition. تو اگر شما عالمی ادارانی ہرچی کہ یک مینول آئیے، یک ہما ہدایت نامہ چست بکنے، بچارے شمارا ہر جگہ ہمیں گوشگ بی کہ جاگہ یک ڈیزاسٹر آتکا، اودا اگر پیشا مال نیوٹریشن نیست ہیں، تو واسطے سپلیمنٹری فیڈنگ پروگرام شروع کنے۔ ایش گوشا carpet S F P. Carpet S F P مطلب ہر صحت مند، نادراہ یا غذائی کمی شکار آ تو نہ چارے کہ ایش غذائی کمی است نیست، آرا تو واسطے سپلیمنٹری فیڈنگ پروگرام تا شامل کنے to prevent further mall nutrition کہ آنی تا مزید غذائی کمی مبی۔ تو اے درا چیز ما چارگا، ما یک یک ڈسٹرکٹ آ روگا، آر ایچ سی آنی تا ہچ ڈاکٹر نیست ہیں، یک استیں، ما کہ گوشاں کہ سویئر ایکیوٹ مال نیوٹریشن ہواری کمپلیکیشن بہ بی۔ مثال are مال نیوٹریشن است، ہواری دست بیماری بہ بی۔ ار تو عام ڈاکٹر ءَ ببرے، عام او آر ایس ءَ بدے، ہما ٹائما آ چک مری۔ تو ایشانی واسطہ کہ اسپیشلائزڈ سینٹر ہستاں کہ اودا اسپیشل ایشانی واسطہ کہ درا ہما فیڈنگ ہم است اسپیشل بی اور ایشی علاوہ است او آر ایس آئی جدا، آئی واسطہ بعض چیز چارگ لوٹاں۔ ادا من نہ سمجھا کہ بلوچستان جاگہ چونی ویل اسٹیبلشڈ سینٹر بی۔ بالکل، بالکل واجہ، تئی گپ بالکل درست انت، چونکہ ما گندے کہ بلوچستان ءَ اے وہد ءَ استی تباہ کاری، سیلاب ءِ کہ تباہ کاری بوتگاں، بازیں چک ایشی افیکٹڈ بوتگ کہ نیوٹریشن ءِ کمی ءِ آماچ بوتگاں، چونکہ نارملی وہد ءَ ہم ما چاریں کہ آ پیسرا چی ہم کہ اودا غذائی قلت ءِ وجہ چی، نیوٹریشن ءِ کمی ءِ وجہ چی ایمرجنسی نافذ کنگ بوتگ، بلے انو کہ تباہ کاریاں کہ باز متاثر بوتگاں چک اے وہد ءَ، تو باز اشد کار کنگے، جنگی بنیادانی توکا کار کنگے ضرورت ءِ، بایدیں حکومت اے ہم شعور بدنتے، آگاہی بدنتے عام مہلوک ءِ تہا کہ یہ جو نیوٹریشن ءِ جو کمی ءِ، آئی ءِ گر و دار چون کنگ بہ بیت اور کجام کجام آئی ءِ سینٹرز قائم کتگاں اور کجا استی فعال ءَ، اے سجی چیز گوشگ بہ بیت۔ لیکن بحیثیت ڈاکٹر تو چے سمجھے کہ مردم وتی استے نیوٹریشن ءِ خیالا چون بکنتے اور اے کجام استے، کجام عمر ءِ چکانی تہا بیتے اور کجام عمر ءِ چک ایشی شکاراں؟ بچار نیوٹریشن استیں، ایشی واسطہ باز اویئرنیس اور پبلک ءِ تہا ہیلتھ ایجوکیشن، نیوٹریشن ایجوکیشن ضرورت استیں۔ ما گوشاں 1000 ڈیز کہ انتہائی امپارٹنٹ آں، 1000 روچ استاں کہ یک چکے عمر ءِ تہا ہما باز ہی نازک دوریں کہ آئی تہا غذائی کمی، یک کم نیوٹرینٹ کمی آئی ءِ تیوہ زندگی آئی سرا اثر دات کاں۔ اے 1000 روچ کدی شروع باں؟ ہما روچا کہ مات ءِ لافا کہ یک چک بی، 9 ماہ ہمے روچ حساب باں، آئی رند استیں، آئی پیدائش ءَ پد استیں، اولی 2 سے 3 سال انتہائی امپارٹنٹ ہے۔ مثال ایش تا آیوڈین ءِ کمی بوت، تیوہ زندگی استیں، چک ءِ آئی کیو، وانگ و زانگ، آئی ہما کہ صلاحیت استاں بالکل ختم باں۔ لائف لانگ ما گوشاں کہ تیوہ زندگی آئی سرا اثرات باں۔ انچن اے 1000 روچ تا ہمیں خوراکانی کمی استے، آ نہ صرف اے وقت آئی زندگی واسطہ خطرہ استاں، بلکہ تیوہ زندگی آئی واسطہ ایشی اثرات باں۔ ہمیں خاطرہ کہ ہما کہ یک سوسائٹی ہے کہ ہمائی تا مثال بلوچستان ہما گوشگاں کہ مور دین 40% ہما اسٹنٹنگ ہے۔ اسٹنٹنگ ایشی کہ آرا کرونکلی مدام غذائی کمی شکار باں، غربت وجہ چے، ایشی وجہ چے ما گوشاں کہ آ جوانیں ڈاکٹر، انجینئر و بلے آستے جوانیں مزدور ہم جوڑ بوت نہ کناں۔ آنی انچن زندگی سرا، آنی صلاحیت آنی سرا آئی اثرات بی۔ تو اے انچن معاملہ کہ یک قوم دیم روی واسطہ خوراک کے یک مزن کردارے۔ اسکول ءِ تہا، وانگ زانگ ءِ تہا خوراک کے مزن کردارے۔ ہمیں خاطر تی دنیا ایشی سرا باز توجہ دیگا ہے۔ بلے ما ایدا بلوچستان ءِ تہا نہ صرف ایشی کہ ہما ایکیوٹ میل نیوٹریشن ءِ وجہ چہ مئے چک مرگاں، بلکہ ایشانی صلاحیتانی سرا، ایشی ذہنی اور جسمانی صلاحیت مفلوج بوگاں تی زندگی ءِ واسطہ۔ تو ایشی واسطہ استیں، ہما کہ مات استا، مات انزا، ہما کہ لوکلی اویلیبل، ہما کہ مئے ہلک و دمگانی تہا با، ہما کہ سورسز آف فوڈ، ایشانی واسطہ اویئرنیس ضرورت ہیں۔ بلے اے انچونے کاراں کہ ایکسپرٹانی کاراں، حکومتی ادارانی کاراں، ہما لیول ءَ کہ ایشی واسطہ فنڈنگ لوٹی، لوگ لوگ ءَ را سرپدی دیگ لوٹی۔ تو ایشی واسطہ سوسائٹی ءَ دراہ مارا کار کنگ لوٹی۔ بالکل۔ باز باز منتوار ڈاکٹر امداد بلوچ صاحب گوں ما گپ ءُ حال کنگا۔ ڈاکٹر امداد بلوچ صاحب مئے گون ءَ گپ ءُ حال کنگا، مئے پروگرام ءِ تہا شما اے گپ دلگوش کو، چونکہ آئی ءِ گوشگے کہ استی نیوٹریشن ءِ کمی ءِ وجہ ءَ چہ استی بازیں بیماری سر چست کناں، بایدے کہ استی یک جنینے، لاپ پری جنینے، آئی ءَ ہما ٹیما چہ وتی خیال کنگ لوٹی، شری وڑیا خیالداری کنگ لوٹی تے، چیا کہ غذائی قلت ءِ وجہ ءَ چہ آئی ءَ چہ بازیں بیماری ودی بینت اور آئی ءِ جو چک کہ نیوٹریشن ءِ کمی ءِ وجہ ءَ چہ استی، بالکل آئی ءِ ہڈ ہم نزور بوتی اور آئی ءِ آئی کیو ہم نزور بوتی، آئی ءِ صلاحیت جو استی، آ متاثر بوت کننتی باز۔ تو ایشی ءِ گرودار کنگ ءِ واسطہ حکومت ءِ ہم مزنیں ذمہ داری ایں کہ حکومت ءَ 2008 ءَ چہ ایمرجنسی، نیوٹریشن ایمرجنسی جتگ، بلے جوانیں وڑے ءَ اودا کار کنگ نہ بوگ ءَ ایں۔ انوں سیلاب ءَ چہ پد استی مزنیں کساسے ءَ کہ اودا چک استاں، آ نیوٹریشن ءِ کمی ءِ آماچ آں، غذائی قلت ءِ وجہ ءَ چہ استی بازیں بیماری اودا سر چست کنگ ءَ ایں کہ اودا لاپ پریں جنین ءَ آیانی ہم جوانیں ہیالداری کنگ نہ بوگ ءَ ایں اور باز انچیں سیلاب متاثرین اے وہد ءَ نشتگاں کہ آیانا ہچ وڑیں استی اقدامات یا ریلیف یا ریسکیو ءِ ہچ وڑیں اقدامات زورگ نہ بوگ ءَ ایں۔ چرشی ءَ استی مزید یک انسانی المیہ ءِ ہم دیما ودی بوت کنت، تو حکومت ءِ ادا مزنیں ذمہ داری بیت کہ آئی ءَ یک پروگرام انعقاد کتا، آئی ءَ ایمرجنسی جتا، آئی ءَ جوانیں وڑے استی وتی کار کنگ لوٹنت۔ انوں یک سروے ءِ ردا کہ استی تشویشناک حد ءَ غذائی قلت ءَ چہ نیوٹریشن ءِ کمی ءِ وجہ ءَ چہ یک مزنیں اضافہ بوتگ۔ اے حوالے ءَ چہ مئے گپ ءُ حال بیگ ءَ پروجیکٹ منیجر، نیوٹریشن پروجیکٹ منیجر سلطان ترین صاحب گوں ما گپ ءُ حال کاں۔ السلام علیکم ترین صاحب۔ وعلیکم السلام میڈم، کیسی ہیں آپ؟ خیریت سے؟ ٹھیک ٹھاک؟ جی، بالکل ٹھیک۔ سلطان ترین صاحب، بہت شکریہ وش نیوز کو ٹائم دینے کا۔ بتائیے گا کہ غذائی قلت کے حوالے سے ہم بات کر رہے ہیں، نیوٹریشن ایمرجنسی جو کہ 2018 سے بلوچستان میں نافذ العمل ہے، اس حوالے سے کوئی اقدامات آپ کیا سمجھتے ہیں کہ کیا اقدامات آپ لوگ لے رہے ہیں؟ اور دوسری بات یہ کہ کون کون سے ایسے سینٹرز قائم ہیں کہ ان بیماریوں کو کنٹرول کر سکیں؟ اس طرح ہے کہ 18 کے بعد جو ہے نیوٹریشن ایمرجنسی بلوچستان میں نافذ کی گئی۔ جی۔ اور اس وقت کے جو ہیلتھ منسٹر تھے، ان کی طرف سے باقاعدہ بلوچستان نیوٹریشن ڈائریکٹریٹ کے ساتھ۔ تو اس وقت سے ابھی تک اور اس سے پہلے بھی بلوچستان میں مال نیوٹریشن، شدید غذائی جو قلت ہے، اور خاص کر جس میں ہماری ترجیح جو ہے 5 سال سے کم عمر کے بچے، اور وہ مائیں جو بچوں کو دودھ پلاتی ہیں، اور وہ مائیں جو پریگننٹ ہیں، ان کے ساتھ۔ تو اس میں ہماری اس وقت 16 اضلاع میں جو ہے، یہ ہماری پوری جو ابھی جتنا بھی کام ہے وہ چل رہا ہے، اور یونیسیف کی ہی توسط سے ہی چل رہا ہے، اور جس میں ہم بلوچستان میں ماؤں کو جو پریگننٹ ہے، حاملہ ہے، اور وہ مائیں جو بچوں کو دودھ پلاتی ہے، اور وہ بچے جو جن کی عمریں جو ہے وہ 6 ماہ سے لے کے 5 سال تک، 59 ماہ تک ہوتی ہے، ان کو ہم باقاعدہ طور پہ ان سینٹرز میں، جو اس وقت ہمارے کوئی 145 سینٹر جو ہے پورے بلوچستان میں 16 اضلاع میں قائم ہیں۔ 16 اضلاع میں 45 سینٹر اس حوالے سے قائم ہیں، لیکن آپ سے جاننا چاہتے ہیں کہ وہ کون کون سے علاقے ہیں جہاں سینٹرز قائم ہیں اور کیا وہ سینٹرز فعال ہیں، اس پر کام ہو رہا ہے؟ جی، بالکل۔ اس اگست اور سپٹمبر کی سیلاب سے پہلے جو ہے ہمارے 13 اضلاع میں جو ہے کام شروع تھا، اور اس کے بعد جو ہے ہم نے مزید اپنے تین اضلاع بڑھا دیے۔ جو 13 ہمارے جو اضلاع تھے اس سے پہلے، اس میں گوادر، ژوب، چاغی، قلعہ سیف اللہ، پشین، قلعہ عبداللہ، چمن، لورالائی، نوشکی، کوئٹہ اور ڈیرہ بگٹی اس میں شامل تھے، اور جعفر آباد بھی اس میں شامل تھا پہلے سے۔ تو اس کے بعد، سیلاب کے بعد پھر ہم نے یونیسیف کی ہی مدد سے، ان کی فنڈنگ ہے ہمارے ساتھ اس وقت پورے بلوچستان میں، تو جس کے لیے پھر ہم نے جلمکسی، نصیر آباد اور صحبت پور کے تین اضلاع میں بھی ہم نے باقاعدہ طور پہ اپنا کام شروع کر دیا۔ تو اس وقت ان تمام 16 اضلاع میں ہمارے 145 سینٹرز مختلف، جو ہمارے اسپتال ہے ضلع میں، ہر ضلع کے اندر، وہاں پہ ہم نے یہ سینٹرز کھول دیے جو آسانی سے لوگ وہاں پہ اپنے بچوں کو لے آتے ہیں اور پھر ان کا علاج وہاں سے ہم شروع کر دیتے ہیں جو شدید غذائی قلت کا شکار ہے۔ ترین صاحب، ہم آپ سے یہ جاننا چاہتے ہیں کہ کیا سمجھتے ہیں آپ کہ آپ کے ادارے کی جانب سے لیے گئے یہ جو اقدامات ہیں وہ کافی ہے اور درست سمت سے ہیں اور آپ لوگوں کو کوئی دشواری پیش نہیں آ رہی؟ اس میں ہمیں جو تاحال جتنی بھی چیزیں چل رہی، بلوچستان ایک بہت بڑا صوبہ ہے رقبے کے لحاظ سے اور آبادی پھیلی ہوئی ہے۔ تو ایک یونین کونسل جو ہمارا ہے وہ کافی فاصلے پہ ہوتا ہے، گھر لوگ دور دور رہتے ہیں، تو یہ ناکافی ہے۔ اور ایک یونین کونسل میں لوگوں کے لیے وہاں آنا جانا بڑا مشکل ہو جاتا ہے۔ دوسرا یہ ہے کہ اس وقت حکومت کی طرف سے کوئی بھی خاطر خواہ کوئی ہمیں امداد نہیں دی جا رہی، نہ جو ہے اس میں کوئی حکومت کی طرف سے کوئی سپورٹ ہے۔ صرف یہ سپورٹ ہے کہ ہم وہ فیسلٹیز یوز کر رہے ہیں، لیکن اس کی خوراک اور جو تنخواہیں ہیں، جو جتنا سپورٹ ہے، وہ اس وقت بھی یونیسیف ہمیں جو ہے وہ دے رہا ہے۔ اچھا، ترین صاحب، آپ سے یہ بھی جاننا چاہتے ہیں، چونکہ 2018 سے نیوٹریشن ایمرجنسی نافذ ہے بلوچستان میں، لیکن 4 سال گزرنے کے بعد کوئی کسی فنڈز کا اجرا نہیں ہو پایا، کیا اسباب ہو سکتے ہیں اس کے؟ نیوٹریشن باقاعدہ ڈائریکٹریٹ بنے ہوئے تو ابھی اس وقت 4 سال ہونے کو ہے، لیکن اس میں یہ مسئلہ آ رہا ہے کہ حکومت کی طرف سے اس کے لیے فنڈز مختص نہیں کیے گئے ہیں۔ تو اس کا یہ ہے کہ ہم نے ایک PC-1 بھی ابھی کافی عرصہ ہوا ہے، ہم نے جمع کرا دیا ہے تاکہ اس پہ فنڈنگ ہو اور اس پہ باقاعدہ جتنے بھی بلوچستان کے پورے اضلاع ہے اس میں ہم اپنی یہ جتنی بھی ایکٹیویٹیز ہے، کام ہے، ہم اس کو وہاں پورے اضلاع میں اس کو پھیلا دیں اور کوئی بچہ جو ہے وہ اس شدید غذائی قلت کا جو ہے شکار نہ ہو۔ ٹھیک۔ بہت شکریہ سلطان ترین صاحب، وش نیوز کو ٹائم دینے کے لیے۔ پروجیکٹ منیجر نیوٹریشن سلطان ترین مئے گون ءَ گپ ءُ حال کنگ ءَ۔ گپ ءُ حال آئی ءَ شمئے دلگوش کو، چونکہ آئی ءِ گوشگ ہمشہ کہ استی مئے 45 استی ما اے حوالہ ءَ چہ پورے بلوچستان ءَ 45 سینٹرز قائم کتگ۔ آئی ءِ توکا ہمارا مسائل ہم استی دیما پیداکیں، بلے ما وتی کار ءَ برجاہ دارگ ءَ تاکہ ما غذائی قلت ءِ استی وجہ ءَ چہ جو کہ ودی بوتگیں نیوٹریشن کمی ءِ چو چکاں آیانا ما جوانی ٹریٹمنٹ بکنیں اور آیانا فیسلٹیز بدییں، بلے مسئلہ ہم درپیش ہے کہ حکومت بلوچستان ءِ نیمگا چہ آیانا فنڈز رسگا نہیں اور پمشکا استی آ وتی کار استی جوانی ءِ سرا دارگا نیاں، چونکہ اے گوشت کہ 16 اضلاع، 16 ضلع آیانی کار برجائیں۔ اور اے حوالہ ءَ چہ آیانی استی چونکہ آمد و رفت ءِ ہم چونکہ باز دوری ءِ وجہ چہ مردمان شری سرا آئیگ ءِ ہم استی مسئلہ دیما پیداکیں تو آ حساب ءَ جو کار کنگ لوٹی آ حساب ءَ نہ بوگ ءَ، بلے مزنیں پیمانے ءَ کہ نیوٹریشن ءِ کمی آماچیں چکاں کہ جنگی بنیادانی سرا ایشی ءِ حل کنگ لوٹیت۔ اور دومی نیمگا ما چاریں کہ استی باز انچیں مردماں کہ آیان استی اے حوالہ ءَ چہ شعور ءِ ہم، سرپدی ءِ ہم ضرورت ایں۔ تو اے حوالہ ءَ چہ ما مزید گپ ءُ حال کنیں کنوینر سول سوسائٹی بلوچستان سمی زرکون صاحب مئے گونا گپ ءُ حال کن کہ آئی ءَ اے حوالہ ءَ چہ ہم مزید کار کتگ، آئی ءَ چہ زانیں۔ السلام علیکم زرکون صاحب۔ وعلیکم السلام جی۔ سر، باز منتوار ءَ ٹائم دیگ ءِ حوالہ ءَ چہ۔ شما چے گوشیت انچو کہ نیوٹریشن ءِ کمی ءِ کہ چکاں ما بلوچستان ءِ تہا گندے یک تشویشناک حدے ءَ داں اودا اضافہ بوتگ۔ شما ہم ساری ایشی سرا باز کار کتگ اور شما مزید ہم ایشی چو جوانی وڑیا چارگ ءَ۔ چے وجہ بوت کننت اور گورنمنٹ ءِ کار ءَ شما چون چاریں؟ جی، باز مہربانی، باز امپورٹنٹ ایشو ءِ سرا شما ہبر کرتہ۔ غذائی قلت بلوچستان ءِ تائی مخدوش صورتحال ایں۔ ایمرجنسی گورنمنٹ آف بلوچستان 2018 ءَ نافذ کرتہ۔ نوں گورنمنٹ ءِ کہ گامگیج ہم گندگا اوں، باز افسوس ءِ سرا گورنمنٹ گزشتہ 4 سال ءَ چہ ایشی سرا نئے فنڈ مختص کرتہ، نئے انچو سیریس کار کرتہ۔ اور ضرورت کہ گورنمنٹ ایمرجنسی نافذ ءِ رندا اسپیشل فنڈ مختص بکرتیں، پدا دگہ گامگیج بزرتیں، نہ گورنمنٹ نئے فنڈ مختص کرتہ، نئے ہنچو مئے آئی گامگیج ءَ گندگا اوں۔ اے حوالہ ما شکریہ ادا کنی عالمی ادارہانی کہ آ وتی کنگ ءِ کوشش کنگ ءَ، لیکن آ ہم سک لمیٹڈ ایں۔ مئے نیڈ سک پدا آئی رندا یک ڈکال اور صورتحال کہ حتی سیلابی صورتحال ءِ وجہ چہ۔ اچھا، زرگل صاحب، شمارا چی زانگ لوٹی، انچو کہ شما وت ہم گوشگ ءَ ات کہ استی گورنمنٹ ءِ سنجیدگی ءَ اے استی مسئلہ ءِ سرا دلگوشی دیگ لوٹیت، بلے چونکہ افسوس ءِ گپے کہ فنڈز چونکہ آئی ءَ انگت تک 4 سال گوزگ ءَ بعد کہ ایمرجنسی نافذ کتگ، انگت تک فنڈز دیگ نہ بوتگ، تو آئی ءِ سنجیدگی ظاہر بیگ ءَ۔ لیکن شما وت ہم اشی سرا کار کتگے، شما چی گوشے کہ اگر ہمے وڑیں سچویشن بہ بی اور ہمے وڑیں گورنمنٹ ءِ رویہ بہ بیت، نیوٹریشن کمی ءَ آؤکیں روچ ءَ استی چنچو چکانا متاثر بوت کننتی اور چی دشواری پیش اتکاں؟ یک تو گورنمنٹ آف بلوچستان ءَ ٹرینڈ ہیومن ریسورس ءِ سک کمی ایں۔ چی سال ساری ءَ پیشی ءَ گورنمنٹ گو وتی معاون ادارہ ہرچی کس کہ استاں، این جی او ءِ صورت ءَ یا کہ اسے ورلڈ بینک ءِ صورت ءَ، لہتے مردمانی کیپیسٹی بلڈنگ کو، کروڑانی زر یک یک انڈیویجول ءِ سرا خرچ بو، لیکن افسوس ءِ سرا ایش ایں کہ گورنمنٹ آواں چہ کار گرگ ءِ تہا ناکام بوت، کار گرگا نہ ایں۔ تو من اے صورتحال ءَ باز سخت اور خطرناک منا گندگ بی، محسوس بی کہ اے صورتحال شر نہ بی آؤکیں روچانی تہا کہ اگر مال نیوٹریشن ءِ سرا گورنمنٹ سیریس گامگیج نہ زرتا تو آؤکیں نسل ہم مئے ذہنی حوالہ، جسمانی حوالہ سک کمزور بی، بلکہ من تو ہمے گوشی کہ موت ءَ چہ عام بچگ ءِ نسبت ءَ غذائی قلت ءِ چک زیادہ تر نزدیک ایں کہ آئی سرا ہر بیماری حملہ کرتگاں۔ بیماری ءِ شکار بوتگ کناں ہمے چک۔ تو ہمے گورنمنٹ ایشرا سیریس بزوری، انسانی جان ہم بچی، بازیں انسان۔ ٹھیک، سمی زرکن صاحب، باز باز منتوار وش نیوز ءِ ٹائم دیگ ءِ واسطہ۔ سمی زرکن صاحب، مئے گون ءَ گپ ءُ حال کنگ ءَ، گپ ءُ حال شما دلگوش کو، چونکہ آئی ءَ اے ہم گوشتگ ات کہ گورنمنٹ بلوچستان ءَ یک استی نیوٹریشن ایمرجنسی تناظر ءَ گورنمنٹ ءُ پارٹنر اداریانی استی مالی معاونت ءَ چہ یک انسانی وسائل ءَ چہ چرشی استی کیپیسٹی بلڈنگ ءِ سرا کروڑاں روپی خرچ کنگ بوتگ بلڈنگ ءِ سرا، بلے آئی ءَ چہ کار گرگ آئی ءَ نہ زانتگ، صرف بلڈنگ ءِ سرا خرچ کتگ اور آئی ءَ چہ ہچ وڑی کار گت نہ کتگ۔ چونکہ بلوچستان ءِ تہا ما چاری نیوٹریشن کمی ءِ وجہ چہ بازیں چک متاثر آں اور اے باز تشویشناک حد ءَ دا متاثر کنگ ءَ چکاناں اور انو استے کہ انوگیں سیلاب ءَ تباہ کاریاں کہ مردمانی دیم ءَ آں کہ باز چک استے متاثر بوتگ اور انو مزنیں کساسے ءَ لاپوری جنین ہم است، آیانی جوانیں وڑے ءَ دیکھ بھال نہ بوگ ءَ، ہیالداری کنگ نہ بوگ ءَ۔ تو اے باز تشویشناک حد ءَ دا دیما صورتحال شت کننتی اور گورنمنٹ آف بلوچستان آئی حوالے ءَ چہ مزید اقدامات زورگ اور مزید اے جو غذائی قلت ایں، آئی ءَ سنجیدہ زورگ اور آئی ءِ سرا کار کنگ ءِ ضرورت ایں۔ انچو کہ غذائی عدم تحفظ ءِ شکار بلوچستان ءَ نیشنل نیوٹریشن سروے ءِ ردا کہ صوبہ ءَ 5 سال ءَ داں 18.9 فیصد چک کہ باز غذائی قلت ءِ آماچ آں اور 46.7 چکانی قد و وزن آیانی عمر ءِ حساب ءَ نیاں و صوبہ ءَ 48.5 چک فیصد انچین ہستاں کہ آیاں ہون ءِ ہم کمی ایں اور 40.6 فیصد چکانی تہا وٹامن اے باز مزنیں کمی ایں۔ اور انوگیں کہ سیلاب ءَ کہ جو حالات آں باز خراب کتاں، شد و گژن و غذائی عدم تحفظ ءِ پیمانہ باز خطرناک حد ءَ دیما شتا کہ نہ صرف جسمانی کمزوری پیدا کنگے بلکہ آؤکیں نسل ءِ تہا ہم جسمانی کمزوری پیدا کنگے۔ اور غذائی قلت ءِ شکار انسانی ذہنی صلاحیت نارمل انسانی نسبت ءَ باز کم بیتی۔ غذائی قلت ءِ شکار چک کہ عام سے چکاں آیاں چہ استے باز مختلف بینتی۔ پمیشکا بیماری اور پیدا کنگ ءِ واسطہ آسان ہدف ءِ زورگ ءِ واسطہ گورنمنٹ ءِ نیمگا باز اشد کار کنگ ءِ ضرورت ایں۔ اور ادا مئے پروگرام اسٹوری لائن 360 ءِ ٹائم بوتا ختم۔ ملی یک نوکی پروگرامے گونا بنش بخش ءَ بدی چہ اجازت۔ اللہ میاری۔